من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں تکنے پے حماد خان چینل، سب نوں پہلے تساں ماڑے چینل کی سبسکرائب، شیئر، لائک ضرور کریں اور امید کرنا تساں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے سب نوں پہلے تساں حج نی بہوں بہوں مبارک، اور حج شریف قریب ہے تے اس وچ اساں حرام بننے نا طریقہ سکھساں، او حرام کس طرح بنی نا، کس طرح او دو چادراں جیہڑیاں ان سیدھ چادراں نو بنی نا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تے ہن اساں ایہہ ویڈیو شروع کرنے آں۔ سب نوں پہلے اساں گھننیاں دو چادراں اور سیدھ چادراں، بالکل تساں اس سائیڈ تکنے او، کونی سٹتی۔ جے مرد واسطے چادراں ہونیاں نا، سیدھ ہونیاں دو چادراں۔ الحمدللہ۔ سب نوں پہلے لوگ دو طریقے نال چادر بننے۔ بسم اللہ۔ کئی بندے اس طرح بننے، اس طرح، اس طرح۔ لیکن اس نی وجہ ایہہ اک اتھے اچھنی ہے پئی، ایہہ نہ ایسا چلن وی نہیں صحیح ہونا۔ بالکل تساں ماڑے پیر تکو، اس طرح صحیح ٹرن وی نہیں ہونا۔ ایہہ گڈ طریقہ نہیں، اچھا نہیں۔ تساں اس طرح کرو کہ سب نوں پہلے چادراں گھنو دوئے، ٹھیک ہے، انہاں نا جیہڑا ہے نا سدھے ہتھ آلا پلہ، سدھے ہتھ آلا پلہ جیہڑا تھوڑا جیہا زیادہ رکھو، اتنا، ٹھیک ہے۔ اس نوں بعد تساں ایہہ ہتھ آنی کے ایہہ انگل ایسا رکھی، پھر اس کی ایسا کر کے، پھر اس کی ایسا، ٹھیک ہے۔ جس طرح ہن ایہہ اساں نا پلہ سی، ٹھیک ہے، ایہہ الحمدللہ ایہہ ایسا، ایسا۔ الحمدللہ۔ ایہہ اساں نا حرام آئی گیا۔ تساں اپنے حساب نال بنی سکو، جتنا مطلب تساں ایزی، سب نوں ایزی ہے۔ ہن تساں تکو اس طرح پردہ ٹرن وی سوکھا ہونا، دوسرا تساں نی پردہ آئی جانا۔ ادھروں وی الحمدللہ کوئی چیز نظر نہیں اچھی سکنی، جسم نے اس سائیڈوں وی نہیں اچھی سکنا، ٹھیک ہے۔ ایہہ پردہ پورا آئی گیا الحمدللہ۔ اور دوسری چادر، کافی بندیاں نی غلطی ایہہ ہونی ہے، جیہڑا او حرام بننے نا، او اک مسٹیک ضرور کرنے۔ او کیہڑی مسٹیک؟ او جیہڑا حرام بننے نا، ایہہ چادر ہے، اس کی ایہہ دا، اتھوں جیہڑا ہے نا، او اس طرح کری اوڑنے، جیسا ایہہ بننے۔ لیکن ایہہ غلط طریقہ ہے۔ تساں چادر گھندی، ٹھیک ہے، بسم اللہ۔ ایہہ تک چادر ہے، ٹھیک ہے، ایہہ تک۔ اس طرح تساں ایزی ہے، ٹھیک ہے۔ ایہہ تک نماز پڑھسو، جیلے تساں نے چھاتی یا اتھوں دھنی آلی سائیڈ نظر نہیں اچھی سکنا۔ جیہڑی جگہ او قمے چ پانے نی، او ظاہر نہیں ہونی۔ کنوئی تو لے کے گوڈیاں چ ایہہ مرد نی جگہ نظر نہیں اچھنی چاہیے۔ ہن ایہہ تکو، ایہہ نماز واسطے اساں ہوئی گیا ساں ریڈی۔ ٹھیک ہے، اک چیز ایسے ہوئے گی۔ دوآ، ہن مسئلہ ایہہ لوگ پچھسن جی، بازو ننگا کرنا ضروری ہے۔ جیلے تساں حرم پاک نی حدود وچ شامل ہونے آ، اس ٹائم اس چادر کی مثال ایہہ تک ہے نا، اس کی ایہہ تک کھولی، ایہہ ایہہ تک۔ تے جیہڑا بیک ہوسی بننے آلا، اس ڈھڈا تھلے بننا، اپر نہ بنیے۔ کافی بندے تکیا او اس طرح کرنے، او اس کی اپر بنی ہونے بیلٹے۔ لیکن اس طرح جس طرح ایہہ اساں ایہہ بدھے آ، اتھا اساں بیلٹے نی ضرورت نہیں۔ اور الحمدللہ ایہہ لہنا وی نہیں، جس طرح مرضی ہووے، الحمدللہ۔ جے تساں آپوں نہ کھولسو، ایہہ نہیں لہنا۔ دوآ جیلے تساں ترے چکر پورے کری لیسو نا، خانہ کعبہ نے ترے طواف کری لیسو، تن، ست نہیں، تن کری رہو۔ اس نوں بعد تساں اس طرح کرسو، چادر چ بانہہ ایہہ اس طرح چھپائی لیسو۔ انہاں وی اس طرح نہیں کھولنا، نہ۔ ہن ایہہ دا ہے نا، ایہہ ہن اساں بازو وچ پاساں۔ ہن اساں طریقہ کیا ہے؟ بانہہ اتھوں تھوڑا پردہ ہیٹھ لا کیتا، تے بانہہ اے پائی، پھر اس کپڑے اے کری اوڑے۔ اس طرح اساں نا پردہ لہی جانا ہے۔ مین چیزاں اے۔ اور جیہڑا بندے حج پر جلے نا، انہاں کی بہوں بہوں مبارک، بہوں بہوں انہاں واسطے اللہ کامیابیاں اور ترقیاں دین۔ اللہ انہیں ہر سال کھڑے، انہاں تے خیر اصل بھی حج پر کھڑے۔ اور دوسری چیز کہ جیہڑا ہے نا، ایتھے بدھے نے، ہن اساں نے گٹے بھی نظر اچھنے پے، ٹھیک ہے۔ اس ٹائم میں سلوار قمیض لائی ہے تو تساں بہتر کہتا نظر نہ اچھنا۔ لیکن اس طرح جتے میں چیزاں ہے، اتھوں تساں بے پردگی نہیں ہوئی سکنی، ٹھیک ہے؟ اے بھی، اے مین چیزاں دو ہے۔ اور اکثر بندے تکیا نا، جیڑا احرام بننے نا، اتھوں ایئرپورٹ پاکستان تو دوسرے ملک جانے، اے باہر اس طرح نہیں، اس طرح نہیں۔ لازم ہے کہ جیڑا تساں حرم حدود نے اندر پہنچو، ٹھیک ہے، جیڑا او صحن ہے، ٹھیک ہے، اولا پہنچو، اولا اے بھی نہیں اس طرح، اس طرح لائی یا بازو نہیں باہر کڈنی، نہیں۔ اگر اے دا تساں بازو کجی ہے نا، اے سن، ٹھیک ہے، میں اس طرح کرساں، ایک ہتھا نے اس کی کپڑے پوڑساں، دوئے ہتھا نے کڈی، پھر اس کے باہر کر لیساں۔ اے سنا مکمل احرام بننے نا طریقہ ہے۔ اور الحمدللہ تساں چلنے چ بھی کافی ایزی محسوس ہوسی۔ تساں کئی واری پہاڑی پر جاسو، کئی واری کدھر جاسو، منیٰ عرفات جاسو، تساں ایزی رہسو۔ اور زیادہ تساں اپنے نال چیزاں رکھنے نی ضرورت کوئی نہیں، کیونکہ سعودی حکومت تساں کی کافی چیزاں جڑیاں نا دتیاں جاسن۔ تساں کول صرف موبائل فون ہوئے تے جیڑا تساں خیمے چ رہسو، اس خیمے نے باہر ایک بورڈ لگیا جیڑا تساں اس ویلے سکرین پر نظر آئی رہیا ہوسی۔ اس نے فوٹو گھنی لائے، اور خیمے نا فوٹو گھنی کے تساں اپنے فون چ رکھی لینا میں، اور اس نے پر خیمے پر نمبر تساں نا لکھیا ہوسی، ٹھیک ہے۔ جتھا تساں خیمہ اس نے نمبر لکھیا ہوسی۔ اور دوسری گل، تیسری ہے کہ جب تساں مسجد نبی جاسو، تساں مین چیزاں نا خیال رکھنا ہے۔ سب نال پہلے غسل کرنا ہے، خوشبو لائی، تیار صحیح جا ہوئی کے پھر تساں مسجد نبی سلام پیش کرنا۔ اور مین چیز جیڑا احرام بنی رہو نا، جیڑی یہ ٹوپی ہے نا، یہ لائی احرام تو پہلے لانی ہے۔ اور خوشبو سنت رسول ہے لانی۔ احرام بننے تو پہلے تساں اپنے بدن کی خوشبو لائی لو، پھر احرام بنی سکتے ہو۔ الحمدللہ۔ اور کافی چیزاں نا خیال رکھو۔ اتھا تساں جیڑیاں سماں گھنسو، اس نے پیک کرائی، تساں اپنے گھر آلیاں نال سلام دعا کری لوے 2 منٹ واسطے، تے پھر اللہ نی عبادت وچ تساں مشغول ہوئی جاسو۔ تساں کی سعودی حکومت دی طرف کافی، کافی زیادہ سہولتاں دتیاں جاسن۔ خیمے وچ بھی سہولتاں، ہر چیز نی سہولت دتی جاسی۔ تساں سب نال پہلے 12 دیہاڑے جاسو مسجد نبی شریف، مدینے شریف، سب نال پہلے تساں نے 12 دن ہوسن۔ اتھا تساں بڑا ادب نا خیال رکھنا، بڑی ہی خیال رکھی کے اگے ٹرنا پیسی انشاءاللہ۔ اور امید کرنا تساں ہمارے چینل کی سبسکرائب کے لائک ضرور کرسو۔ تے ہن میں چاہساں اجازت، زندگی رہی پھر اگلی کسے نویں ویڈیو سے تساں نال ملاقات ہوسی۔ فی امان اللہ۔